السلام علیکم گلیں راج۔ مرچی مئے دیوان ءِ تہا بلوچی زبان ءِ نامداریں ازمکار و سوجکار واجہ رحمت غلام صاحب ساڑی ایں۔ ما رحمت غلام صاحب ءَ چہ اے چیز ءَ جست کنگ لوٹیں کہ انوگیں دور ءَ شما وت زانے کہ ڈیلر سسٹم نیست ایں، پروڈکشن نیست، اور آئی ءِ یوٹیوب چینل ءِ بارہ ءَ ما چیزے جست کنیں کہ بازیں ازمکار و بازیں سوجکار یا کہ فنکاراں وتی یوٹیوب چینل پچ کتا۔ ما رحمت غلام صاحب ءَ اے چیز ءَ جست کنگ لوٹیں کہ اے یوٹیوب چینل شما کہ پچ کتا، ایشی ءَ چہ شمارا چیزے رسگا ایں یا نا؟ کلاں چہ پیش، مہراب اسحاق جان، تئی لک منتوار کہ تو مارا وتی دیوان توکا عزت شرف بخشا، تو مئے فلمانی بابتا، مئے چینلانی بابتا گپا ئے۔ و مرچی باندا بچا ڈیلر سسٹم ختم ایں و آ وڑیں مزے مئے فنکارانا، مئے ازمکار بہ باں یا کہ مئے گلوکار بہ باں، آہانا ہچ رسگا نہ ایں۔ گڑا مرچی باندا ہرچ فنکارا وتی یک یوٹیوب چینلے جوڑ کتا۔ و یوٹیوب چینل ہمشیں رجحان نوکی اسٹارٹ بوتا۔ و گشندہ جوانیں استاں، آ وتی کیسٹاں وتی چینلاں توکا شنگ و تالان کنگا ہاں۔ و ہما فلم کہ جوڑ کناں ازمکار، آ وتی فلماں وتی یوٹیوب چینلاں توکا شنگ و تالان کنگا ہاں۔ و گلیں راجا گوں دست بندی ایں، بایدیں شریں وڑیا مئے چینل ءَ سپورٹ بکناں، سبسکرائب بکناں تانکہ مئے فلمانی ہمے مز، ہمے خرچہ تانکہ مئے چینل ءَ چہ در بیاہاں۔ اے یوٹیوب چینل ءِ پچ کنگ ءِ سکین شمارا چہ کجا رستا و کیا داتا؟ چوناہا بچا، مرچی باندا انو سوشل میڈیا ءِ دور ایں۔ ہر کس زان، مثلا یوٹیوب ہی است، فیس بک ہی است، یا کہ واٹس اپ ہی است، یا کہ دومی سومی چی است، انسٹاگرام وغیرہ ہی است۔ بلے ہر کس ءَ کہ وتی چینل جوڑ کتگ ءَ، گڑا مئے یعنی کہ چینلانی دیم ءَ بروک و چینلانی شر کنوک، سر و سوج کنوک، آہانی سرا وہد کشوک، مئے یک جوانیں سنگتے استیں، جوانیں براتے، بزاں یک باسکے، عامر کریم ایں، آ بحرین ءَ نشتہ۔ مئے سجیں فنکارانی گیشتر، مئے ہرچی کہ بلوچی ءَ مرچی جوانیں فنکار استاں، شاہ جان داؤدی بہ بی، عارف بلوچ بہ بی، یا کہ کامران دادیں، وہاب بلوچیں، یہ بازیں گشندہانی، سک باز گشندہانی چینل عامر کریم ءَ جوڑ کتگاں و عامر کریم جوانیں وڑے ءَ چلائینگا انت۔ و منی جند ءَ، منی جند، ما چینل جوڑ کتگا رحمت غلام ءِ نام ءَ یوٹیوب ءَ۔ گڑا عامر کریم منا وت رابطہ کو، پرچہ کہ مئے یک چاروکے ءَ، بلوچی ءِ گوشداروکے، سکیں دوستداروکے۔ منا گڑا وت رابطہ کو، رحمت غلام تو یوٹیوب چینلے وتی پچ کتا، تو ماشاءاللہ شر کارا ئے سرا، بلے بیا کہ تئی چینل جوانیں وڑے سیٹنگ نہ، آ وڑ کہ تو کار کنگ لوٹے، آ وڑ تو کہ منا مز برسی، آ لیول تک سر نہ۔ جی۔ گڑا ما حیران بوتاں کہ اے کئے منا وسرا ور رابطہ کنگا ایں۔ و مرچی باندا مردم گیشتر ہر کس وتی مفاد ءِ خاطرا دومی ءِ واسطہ کارے کن کہ منی کارے شر بہ بی۔ بلے اے سنگتاں منا مچارے جوانیں وڑے رابطہ کنگا، گڑا ما پدا آئی سرا اعتبار کو، بھروسہ کو، عامر کریم ءِ سرا، گڑا ما وتی پاسورڈ وغیرہ درو داتاں۔ مگو بوت کن یک شریں سنگتے، چکاسانے چارے مر چونیں سنگتے، مئے واسطہ چو واہگ داری۔ گڑا شاباش انت، منی پاسورڈ وغیرہ زرتا، منی چینل سیٹنگ کو دا، برابر کو، اوکے کو داتے منا۔ پدا منی چیزے منا واپس کتا کہ بزو تئی چینل جوانیں وڑیا چلگا انت۔ و بازیں مردمے ذہن ءَ ہمے سوچ کہ عامر کریم ہچو محنت کنگا ایں، ضرور یک مقصدے بلکن داری، بلے ما پہ وتا گندن نے کہ منی چینل سرا ہچو محنت کتا، ہچو وہدے کشتا، منی چینل سیٹنگ کتا، و چینل چہ شکریں اللہ ءَ یک دو ما وتی پیمنٹ ہم گتا عامر کریم ءِ بدولت چہ۔ بلے من چارتا منی پشتا کہ ہچ رسگا نہ ایں، اے درسینانی پشتا ہچ رسگا نہ ایں۔ بلے آئی ءَ وتی زبان دوستی ایں، آئی ءَ وتی مہر ایں کہ آئی ءَ مارا گتا و دستا وتی گاماں برگا ایں گوں، آئی ءِ لک منتوار۔ و بایدیں اے دگہ فنکار ہم عامر کریم ءِ جوانیں وڑے ءَ منت ءَ بگراں و جوانیں وڑے ءَ آئی ءِ دلبڈی ءَ بکناں کہ یک بلاہیں یک راہے بزاں مارا سوجی داتا و بلاہیں یک وہدے مئے واسطہ کشتگی۔ و شکر اللہ ءَ مرچی ما وتی چینل ءَ عامر کریم ءِ بدولت ءَ چلائینگا ایں وتی یوٹیوب ءَ۔ و راج بایدیں مارا چو عامر کریم ءِ وڑا سپورٹ بکن، مئے چینل ءَ سبسکرائب بکن و شریں اسٹیج سر بکن تاکہ باندا روچ مئے فلمے بی یا کہ کیسٹے بی یا کہ مئے شاعرانی کتابے بی، وتی یوٹیوب ءَ شنگ کن، کم از کم آئی ءِ ہرچ و درچے در بیا و دومی برات ءِ کرا کم از کم مئے فنکارانی دست ٹال مہ بی پہ کیسٹے ءَ و پہ فلمے ءَ۔ باید ایں قوم شمارا سپورٹ بکنتیں اور گلیں چاروکاں گوں دستبندی کناں کہ درائیں پنکار و گشندہ و ازمکارانی یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے۔